سید ہاشمی ریفرنس لائبریری ءِ بلوچی زبان و بلوچی ادب ءِ خدمت ءَ چے کرد و کارے؟ سید ظہور شاہ ہاشمی ریفرنس لائبریری ءَ دننگا بلوچ راج ءَ چے داتگ و آئی ءَ چہ بلوچ راج ءَ چے حد ءَ نپے زرتگ، اے بابت ءَ مئی ملیر ءِ براہ واجہ بشیر بلوچ سید ہاشمی ریفرنس لائبریری ءِ بابت ءَ شمارا چیزے سرپدی دنت۔ دزبندی انت گوں واجہ بشیر بلوچ ءَ کہ بیئیت و چیزے سرپدی مارا بدنت۔ واجہ بشیر بلوچ۔ برادریں مجلس ءِ تہا نندوکیں منی برات و گوار و کماشاں، و اے تلو ءِ سرا نندوکیں بلوچی زبان ءِ مزن نامیں ہزمت گزار، لبزانک ءِ پڑ ءِ کہ استیں اولی سرپ ءِ مردم واجہ اے آر داد صاحب، واجہ اسحاق خاموش، واجہ غلام رسول بلوچ، واجہ رحیم اسحاق و سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ کارمستر واجہ اکبر ولی و دیوان ءَ نندوکیں مزنیں نام ہم کہ استیں منی چماں کپان ءَ، درستاں کہ استیں ما سلام و دروت کناں و شما درستاں سید ہاشمی ریفرنس لائبریری ءِ نیمگا چہ وشاتک ہم کناں۔ مڑاداریں مہماناں و اے مجلس ءَ نندوکاں، شما سرپد ایں کہ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ نام پہ بلوچی لبزانک ءَ و پہ بلوچی زبان ءِ ہزمت کنگ ءَ یک انچیں نامے کہ ما اگاں اے تعارف ءَ بکناں چو وت عجیب لگی، پرچا کہ بلوچستان ءَ و بلوچستان ءَ چہ در ہمودا کہ بلوچ نندوکاں، آ چہ پاکستان ءِ تہا بہ باں یا پاکستان ءَ چہ در بہ بنت، سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ نام ءَ چہ ضرور معلوم دار انت۔ و اے گپ ءَ ہم گیشتریں مردم سرپد انت کہ سید ہاشمی ریفرنس کتابجاہ کدی وجود ءَ اتکگ و آئی ءِ وجود ءَ آرگ یا آئی ءَ را کہ استیں یک سرجمیں کتابجاہ ءِ شکل دئیگ ءَ بھی ہم نام کہ استیں آ زاننت کہ آئی تہا دو امپورٹنٹ نام انت کہ یکے نمیرانیں پروفیسر صبا دشتیاری ءِ کہ استیں واب انت کہ آ جنزان ءَ پہ وتی منزل ءَ و دیمتر ءَ روان انت۔ دومی آئی ءَ کہ استیں اے ہیال و اے فکر ءِ تہا کہ استیں مستریں بہر واجہ ڈاکٹر حمید بلوچ ءِ انت کہ اے دوئینانی کہ استیں سوڑگ ءَ چہ اے بلوچ ءِ مڈی کہ مرچی ایشانی گورا موجود انت کہ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ نام ءَ، اے دوئینانی کہ استیں فکر و ہیال ءَ چہ وجود ءَ اتکگ۔ بلے ایشی تہا کہ استیں اگاں ما یک نامے آئی ءَ مگر ایں، گڑا شاید سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ ہسٹری ءِ تہا کہ مرچی جاگہ ہست انت، آ راجدپتر ءِ تہا کہ استیں اے شکل ءَ موجود نہ بیتگ۔ آئی نام ءَ واجہ عظیم دہکان کہ ہے منا توار پر کنگا، واجہ ہمدا کہ استیں ساڑی انت۔ ایشی نام اے واسطہ کہ استیں گرگ المی انت، ایشی دو سبب انت۔ یک سبب یا شاید بازیں مردم بزاناں کہ اے جاہا کہ سید ہاشمی ریفرنس لائبریری کہ ماڑی مرچی مکیں، اے وت ہما جاہ انت کہ اے ایشی زمین ءِ نیاد ہمے جاہ ءَ ہم کہ استیں کروڑاں کلدار انت۔ بلے واجہ ءَ کہ استیں پہ بلوچی زبان و بلوچ ءِ ہزمت ءِ واسطہ کہ استیں بخشاتگ۔ ایشی ءَ چہ ابید ہم یک تاریخی پس منظرے ہست انت کہ آئی ءَ چہ باز کم مردم واقف بہ بنت۔ آ اے کہ سلسلہ ءَ سید ہاشمی ریفرنس کتابجاہ ءِ ایک تسلسل ءَ بلوچ سوشل اینڈ کلچرل سوسائٹی ءِ کہ بلوچ سوشل اینڈ کلچرل سوسائٹی کہ آئی ءِ اولی کارمستر واجہ ءِ جند انت و کارگشاد ایڈوکیٹ جمال ناصر بیتگ۔ آئی ءَ داں 2008 جنوری ءَ وتی گڈی پروگرام اولڈ تھانہ ءَ کتگ ات کہ آئی ءِ ٹائٹل ات Indigenous People, Resources and Utilization نام سرا یک سیمینارے ءَ۔ آئی ءَ پد اے کتابجاہ کہ وجود ءَ اتکگ کہ آئی ءِ سال بنشت ایر کنگ ءَ 2003 کہ دانکہ ایشی ماڑی بنتگ و پدا کسے ایشی ءَ عملی کار بندات کتگ۔ بزاں کہ اے یک روچی ءِ ٹمبتگیں چیزے نہ انت، بلکہ ایشی پشت ءَ بازیں مردمانی کسے ہیال و لیکہ، فکر و کسے مالی قربانی شامل انت، وہد ءِ قربانی شامل انت۔ ایشی اولی صدر تا حیات بلوچ سیاسی جہدکار و بلوچی لبزانک ءِ واسطہ آئی ءِ کرد بیتگ کہ واجہ لالا لال بخش رند گوشتگ کہ اولی تا حیات ایشی ءِ کارمستر بیتگ و اے یک جوائنٹلی فیصلہ بیتا کتابجاہ ءِ کہ ہمینچکا حیات بیتا، پریزیڈنٹ ءِ یا کارگشادی ءِ کسے گچین کاری ہچبر نہ بیتگ۔ آئی ءِ مرگ ءَ پد گڑا کسے یک جمہوری عمل ءَ چہ اے سلسلہ بندات بیتا، دانکہ اے ہستیں کیبنٹ ءِ ٹینیور ءَ۔ بلوچ سوشل کلچر سوسائٹی و لائبریری ءِ قیام ءَ پد کہ بلوچی زبان ءِ دیمرئی ءِ واسطہ، بلوچی ساز و زیمل ءِ دیمرئی ءِ واسطہ کہ ہما کار کہ بلوچ سوشل کلچر سوسائٹی ءَ گون بیتگاں، اے اڈاپٹ کتگاں سید ہاشمی ریفرنس لائبریری ءَ، دانکہ مروچی ہمے کار جنزان ءَ دیم پہ روان ءَ کہ مروچیگیں دیوان آئی ءِ یک ثابتی و مثالے۔ ہما امپورٹنٹ کار کہ اے لائبریری ءِ کار انت، بزاں کہ بلوچی زبان، بلوچستان و بلوچ، آئی ءِ تاریخی مڈیاناں یکجا کنگ، اے وہدا ہمے درستیں بنگپانی سرا ہستیں کتابانی ہواری ءَ دگہ بنگپانی کتاب کہ اے وقت ءَ لائبریری ءَ موجود انت، آہانی کساس 25,000 ءَ چہ گیش انت۔ و ایشی ءَ چہ ابید 1 لکھ ءَ چہ گیش روتاک، ماہتاک و تاکبندانی کسے مڈی اے لائبریری ءِ گورا یا کتابجاہ ءِ کرا کسے موجود انت۔ و کتابجاہ ءَ انگت 35 ءَ چہ بگر داں 40 کتاب پبلش کتگ۔ آئی ءِ پبلیکیشنز یا چھاپ کتگیں چیز آ شمے دیما کسے درستانی گا ہتکا باں ڈولے نہ ڈولے۔ و آئی تہا کسے مستریں کار کہ قاعدہانی سیریز ایں و بلوچی کہ راہبند ایں، آئی ءِ یک سیریز ایں کہ آئی ءِ نبشتہ کار و کسے آئی ءَ ترتیب دئے واجہ ملا غلام رسول ایں۔ و ہمے رنگا بلوچ ہسٹری سرا کسے ہرچ کتابے کہ شنگ بیتا، آ ہم ہمے 35 ءَ چہ بگر داں 40 کتابانی تہا ہوار انت۔ ما ہم ہمک وتی لس مجلس تہا یک سوڑگے ضرور کنیں کہ اے سوڑگ ہمے درستیں ہزمتانا دیما برگ ءِ یک سببے بیت کنت کہ اے لائبریری ءِ کتابجاہ ءِ کسے مالی جاور انت۔ کتاب ءِ مالی جاور مئے سنگت ہرچی کہ استاں، ممبر استاں، آ وت درست ڈولے نہ ڈولے ایشی ءَ را کسے دیما تیلانک دیان انت و کسے بران انت وتی ہما کمیں وسائلانی گوما۔ بلے ما بلوچ راج ءَ چہ کسے مدام اے امیت ءَ داریں کہ آ وتی اے رنگیں ادارہانی کمک و مدت ءَ ساڑی بنت و ایشی ءِ تہا بالخصوص ہما کہ مئے باسکاں، چوناہا و باسکانی تعداد ہم ہزارانی تہا انت، بلے ہرچی کہ ایکٹیو باسکاں، اگاں آ باسک وتی سالینہ بجاریاں بہ دیاں، آ ہم لکانی کساس ءَ کسے زر مچ بنت۔ بلے بلوچ ءِ بدبہتی کہ بلوچ ہر وہد ءَ کہ یک ادارہ جوڑ کنت، آ ادارہ یک مخصوص مدتی ءَ پد وتی مرگ ءِ آماچ بنت، پرچہ کہ آئی مستریں سبب آئی ءِ وسائلانی نہ بیگ انت۔ بلے مئے کوشش و جہد و سنگتانی کسے ہمیش انت کہ ما ہر رنگے کنیں اے لائبریری و یا کتابجاہ ءَ را کسے زندگ بداریں، ایشی دروازہ پچ بہ بیت۔ گڑا آئی تہا کسے ما مختلف وسیلہ، مختلف طریقہ کاراں کسے کارمرز کنگ و کسے زر ءِ مچ کنگ ءِ نیمون کنگ ءَ انت۔ و ما درستیں ہما باسکاناں اے مچی ءِ توسط ءَ چہ کسے ضرور اے گپ ءَ دیم ءَ کاریں کہ آ وتی سالینہ کہ بجاریاں یا فیس ایں، آہاناں ہرچے کہ نہ داتگاں، آ بدینت۔ تو اے درگت ءَ کسے کتابانی اسٹال ہم لگتگ کہ آئی تہا لائبریری ءِ چاپ بیتگیں کتاب کسے ادا موجود انت، آہاں گپت کناں و لائبریری ءِ یا کتابجاہ ءِ کسے کمک ءَ کت کناں۔ و دومی ہما باسک کہ آگاں آہاں وتی سالینہ دیوان نہ داتگ انت، گڑا آ اے اسٹال ءِ سرا کسے موجود ہما کہ لائبریری ءِ گوما ہمگرنچیں سنگت انت، آہانی کرا وتی سالینہ بجاریاں دات کننت۔ او مروچی اے دیوان کسے سید ہاشمی ریفرنس لائبریری ءِ اے گپاں یا برے پدا ثابت کن کہ سید ہاشمی ریفرنس لائبریری گوں بلوچ، بلوچی راجدپتر، بلوچ ءِ لبزانک، بلوچ ءِ لبزانک ءِ مردم، آہاں گوں ترا ہمگرنچ کتگی، اے کسے کاروان ءَ را دیما برگ ءَ۔ منت وار آں۔